اے ویڈیو جناب سپیشل ریکویسٹ راجہ قیصر قیوم صاحب یو کے تھی ریکویسٹ کری رہے۔ اج انہاں نے گھر وچ اساں آئی گئے جناب پانی والی ٹینکی پر۔ اے تکی سکنے سو پانی۔ اور گرمیاں چ جلے پانی تکو تے اس نے لاسٹ فلور اپر کھلو تے ڈڈیال پوری نظر اچھنی۔ ویسے چھوچ نے سب تو ہائٹ اپر ہے جگہ، سب تو ہائٹ اپر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، ماڑا ناں آ محمد ثاقب سرور اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی ٹی وی۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسن اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسن۔ اساں نال اج اس طرح موجود ہے حافظ معین صاحب، کوٹلی پروفیشنل ٹی وی جڑا انہاں نا یوٹیوب چینل آ۔ تے اج ساڑے کول اے موجود ہے، اج انہاں کی پچھنے آں کہ اج کچھ زیادہ کچھ طبیعت اس طریقے نی ہے کہ دل کرنا کہ کچھ اچھا جا کھایا جائے۔ انہاں کول مشورہ کننے، چونکہ ماشاءاللہ حافظ ہے، تے حافظاں کولوں اچھا جا ایک مشورہ کھانے پینے نے حوالے نال ضرور لبھی سکنا۔ سب توں پہلے السلام علیکم حافظ صاحب۔ وعلیکم السلام جی۔ حافظ جی، گل ایہہ ہے کہ اج کوئی دل کرنا کہ کوئی کھادا جائے ذرا مکس مسالہ جا ٹائپ نا۔ اج کھانا کھانے دل کرنا لیکن خوبصورت جا۔ اج کوئی ایسا مشورہ دیو کہ دل باغ باغ ہوئی جائے، نہ صرف ساڑا بلکہ ساڑے تکنے آلے نے منہ وچ وی پانی آئی جائے۔ چوہدری جی، گل تے تساں چنگی کیتی ہے، کیونکہ کافی دیہاڑے ہوئی گئے دال سبزی کھانے ہاں۔ تے اج نا جیہڑا دیہاڑا ہے نا جی، اج تساں کی ماڑے خیال یاد نہیں رہی ہون لگی کہ راجہ عبدالقیوم چھوچے آلیاں نے، انہاں نے گھر جیہڑا اج دعوت ہی ہے۔ او زبردست جی۔ چلو جی، ماشاءاللہ ویڈیو بنانے لے بہت بڑا فائدہ ہوئی گیا۔ اور حافظ صاحب نا زبردست مشورہ جی کہ اج راجے قیوم صاحب نے گھر ایک دعوت ہے۔ بالکل جی، اج جساں اتھا انشاءاللہ کھاساں پیساں زبردست قسم نا اج کھانا ہے اتھا، بڑی ماشاءاللہ زبردست ایک دعوت ہے اتھا جساں۔ اور چونکہ اج جڑی یہ ویڈیو ہے، ویڈیو جناب سپیشل ریکویسٹ راجہ قیصر قیوم صاحب یو کے تھی ریکویسٹ کری رہے۔ اج انہاں نے گھر وچ ایک دعوت ہے اور پلس انہاں نے گھر نے تھوڑا جا اساں ویو کنساں، چونکہ پردیس وچ، چونکہ حافظ جی رہنے سے پتہ ہے، جڑے بندے پردیس وچ رہنے، انہاں نی مرضی ہونی ہے کہ انہاں نے علاقہ، انہاں نے گھر، بلکہ جلے بندہ پردیس وچ ہونا، بندہ آنا جی کہ نکا نکا کوئی پتھر، نکا نکا کوئی پتر اساں دسی جائے۔ آئی ہے گل جی۔ تے اس وجہ سے جناب اج اساں جساں چھوچ نے مقام پر راجہ قیوم صاحب نے گھر، اور اس ویڈیو نے جسے کہ میں دسیا، سپیشل ریکویسٹ کیتی جناب راجہ قیصر قیوم صاحب یو کے تھوں۔ اج انہاں نے گھر اساں جساں اور انہاں نے گھر ماشاءاللہ بڑا زبردست تھا۔ ہن اگے تساں جلنے آں، انہاں نے گھراں نا ویو کرانے آں، نال انہاں نے گھر ایک دعوت ہے، اور دعوت وی اٹینڈ کرساں تے نال انشاءاللہ بہترین قسم نا کھانا قیصر صاحب تساں وی انجوائے کرے، کھائی تے نہ سکو لیکن چلو تساں کی پارسل کری بھیجی چھوڑساں۔ کیا نہیں حافظ صاحب؟ تے چلو جی ہن جلنے آں، تساں کی ویو کرانے آں راجے قیصر قیوم صاحب نے گھر۔ جی جناب، اساں آئی گئے جناب پانی والی ٹینکی پر۔ اے تکی سکنے سو پانی۔ اور گرمیاں چ جلے پانی تکو تو دل کرنا ہونا سا نہان دا اس طرح۔ ہاں، چل جی، سائن والنے آں، کیا کرنے؟ میں جناب نہاتے آں، اگے مہینہ ہوئی گیا تے کیاں ذرا نمونیاں بہت۔ نہیں جی، کیا کرنے ہو جی؟ بس جناب، سردی بہت زیادہ ہے اور کورا اتنا زیادہ پینا، یقین کرو۔ ٹھنڈا پہنچ گیا جی۔ اوئے ہوئے ہوئے۔ جی، جس طرح کہ تساں کی دسیا سا کہ بھائی قیصر صاحب نی فرمائش پر اساں اتھا آئے ہاں، بھائی قیصر نے گھر، اور اساں کول اس طرح موجود ہے بھائی عتیق۔ بھائی عتیق کولوں اساں جناب اس جگہ نی ٹوکا نا ناں پچھساں، اتھا نے موسم نے حالات نے وغیرہ نا پچھساں، اور اس تے بعد علاقے جڑے نظر اگا پچھا اچھنے اس حوالے نال پچھساں۔ سب سے پہلے جناب السلام علیکم بھائی عتیق۔ وعلیکم السلام ثاقب صاحب، بہت شکریہ جڑے تساں اتھا تشریف لائی۔ تے اس جگہ نا ناں چھوچ۔ ٹھیک ہے۔ ویسے اسی پھواڑا آخنے۔ ٹھیک ہے، ڈھوکا نا نام پھواڑا۔ ڈھوکا نا نام پھواڑا آ۔ ویسے جس طرح اساں کھتراس رہنے آں تے اگے اوڑ آئی گیا۔ ٹھیک، ٹھیک۔ تے چھوچ رہنے بڈھیری آئی گیا اس طرح۔ ٹھیک۔ تے اس نے لاسٹ فلور اپر کھلو تے ڈڈیال پوری نظر اچھنی۔ ویسے چھوچ نے سب تو ہائٹ اپر ہے جگہ، سب تو ہائٹ اپر ہے جگہ۔ بالکل، سب تو خوبصورت ویو ہے خوبصورت، ماشاءاللہ۔ خوبصورت ویو، تساں آپ تکیا۔ تے ویسے اتھے بہت خوبصورت جگہ ہے۔ اتھے سردی شردی نے حوالے نال اتھے جے گل ہے، او وی تھوڑی ہے، اتنی نہیں۔ ٹھیک۔ ویسے چھوچ بہت زیادہ سردی ہے نیچے۔ ہاں، اتھے تکیا ماشاءاللہ دھوپ پینی ہے، اور ویسے تو چھوچ نے اندر کافی زیادہ سردی ہے، بالکل۔ لیکن اس جگہ پر اساں تکیا کافی دھوپ پینی ہے۔ بالکل، یہ گل ہے۔ تے بہت اچھی جگہ ہے، نظارے آلی جگہ ہے۔ تے چیئرمین صاحب اتھے نواں مکان بنایا سا تے اتھے شفٹ ہوئے۔ صحیح۔ اس حوالے نال اتھے سارے سنگی دوست وی کٹھے کیتے نے۔ تے تساں آپوں تکیا سارا کچھ۔ بالکل۔ چلو جناب عتیق بھائی، سنو بے شکریہ جناب۔ ہن اساں ناظرین کی اور بھائی قیصر کی اور تساں نی تمام فیملی کی انشاءاللہ دسنے آں اتھے نے شارٹس، جس علاقے نظر اسن جبر، چھوچ اور بڈیری نے شاید کوئی علاقہ نظر اچھا، ڈڈیال نے اساں کی ضرور ویو کراواں، لیکن اس ٹائم چونکہ فوگ ہے، دھند وغیرہ ہی ہے، چونکہ موسم اس طریقے نال ہے کہ وہ علاقہ نظر نہیں اچھنا، تے اس وجہ تھی اساں تساں کی ہن اتھے نے جڑے ویو ہے، کوٹھی نے جڑے شارٹس ہے اور مہمان وغیرہ جڑے اچھنے دعوت نے، اس کی شارٹس دسنے آں۔ سو ساڑی ویڈیو نے نال نال رہسو۔ جی ناظرین، جیسا کہ تساں تکیا، اساں تساں کی اپنے وزٹ کرایا بھائی قیصر صاحب نے کار نا، چیئرمین قیوم صاحب نے اتھے، چونکہ جدوں انہاں اے مکان بنایا سا، اور انہاں اپنے فرینڈز کی وغیرہ انوائٹ وغیرہ نہیں سا کیتا، اج انہاں سارے کی انوائٹ کیتا اور اتھا ماشاءاللہ ایک زبردست قسم کی گیٹ ٹوگیدر ہوئی اور زبردست پارٹی ہوئی، اس کی سارے انجوائے کیتا۔ اور اتھاں جڑے شاٹس وغیرہ سے اساں تساں کی دسے، امید ہے تساں کی ویڈیو ضرور پسند آئی ہوسی۔ اگر تساں کی ویڈیو پسند آئی، اس کی لائک تے کمنٹ اور شیئر کرنا ہرگز نہ بھولائے۔ اور اگر اس طریقے نی کوئی ویڈیو تساں بنوانا چاہنے ہو، ساڑے نال کانٹیکٹ کری سکنے ہو۔ تے اگر اس طریقے نی مزید ویڈیو دیکھنا چاہنے ہو تو ساڑے ویڈیو اپنے چینل کی سبسکرائب لازمی کری چھوڑائے۔ پھر اگے انشاءاللہ کسے نئی ویڈیو نال حاضر ہوساں، تب تک واسطے اللہ سوہنے حوالے۔